السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامی انوار قرآن طرفا ساتھی سوال۔ اگر یک مردین آدمی ءِ خواہش بہ بی وتی جنین آدم ءَ را بہ پرمائے کہ کمکے ناچ بکاں، تاکہ مو دل کم منی وش بہ بی، تو آیا جائز ایں یا نہ؟ ہاں، بزاں تئی دل ناچ لوٹیاں، شاباش۔ تو منی عزیز بچار، مرد و جن وت مہ وتا، یعنی کہ لیب بکننت، لطف اندوز بباں، تو شرعاً ای چیزے یعنی کہ گنجائش ہستیں، ہچ مشکل نہیں۔ مگر ای چیزا وتی معمول بنائینگ کہ زندگی بھر بس ہر روچ یعنی کہ جنینا پرمائے کہ بیا ناچ بکن، تو ای چیز جائز نہیں۔ نو اشی توکا شرائط ہستا۔ نمبر 1، یعنی کہ بالکل یک چکی بھی مگندی، اے نہیں کہ نو تو چکانی دیما جنینا را پرمائے، تو ای چیز پدا جائز نہیں۔ بلکہ ہما یعنی کہ مردم وتی وپسگا چی ساری اگر ای وڑے خواہشی کنتے تو اشیا اگر جنین آدم پورا بکن تو ہچ گناہگار نہ بی۔ بلے شرط اشی کہ کدے کیسٹی گانا بجانا چالو مبی، ای اولی شرط۔ صرف یعنی سادہ انچو ناچ بکاں، جنین آدم وتی مردین واسطہ خاص، صرف اور صرف مردین آدم خاطرہ، تو یہ جائز ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث ہے، وكره كل لهو لقول عليه الصلاة والسلام، كل لهو المسلم حرام إلا ثلاثة، ملاعبته أهلي وتأديبه لفرسي ومنازلته لقوسي۔ أي كل لعب عبث، فالثلاثة بمعنى واحد كما في شرح التأويلات، والإطلاق شامل لنفس الفعل واستماعه كالرقص والسخرية والتصفيق۔ یعنی نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے، مومن انچ پہ دیم وتی وقتا ضائع نہ کن، گوں چکائیا، گوں لڈواں، گوں چیاں، مفت خدا وتی ٹیما ضائع نہ کن۔ مومن واسطہ سے لیب جائز ہے۔ یکی آ وتی لوگی گما لیب بکن، اے جائز ہے۔ مطلب اشیں کہ بایدیں مردم اے چیزا بکن، اے سنت اچ ثابت ہے کہ مردم وتی لوگیانی گما لیب بکن، اشی چہ ہما دوائی جماع مراداں، یعنی کہ مردم بایدیں کہ اے چیز بباں مردم توکا۔ اور دومی اشی کہ مردم وتی گھوڑا ہارا جنگ واسطہ آرا ادب بداں۔ اور سیمی مردم وتی تیر کمانا تیر اندازی بکاں۔ اے واجہ فرمائتا اشیں اے مومن واسطہ حلال ہے۔ اور اے گپا یاد بدار کہ ادا چی عبث مراد ہیں، ادا حرام چی مراد، یعنی لیب عبث آں باقی، یعنی مفت خدا وقت ضائع کنگا۔ مگر ہمیں سین چیز۔ اور اشی توکا بچار رقص بھی ماننگو۔ اور یعنی کہ ہمیں ناچ وغیرہ اشی توکا ماننگو، بلے اشی عادت بنائنگ صحیح نہیں۔ اور یاد بدار، یہ نہیں کہ گانا چالو بھی ہے تو شما ٹی وی چالو یا ناچ کنگے بکنگو، گڑا یہ حرام بھی پدا۔ یعنی اشی توکا دگہ حرام مکس مکن۔ انچو سادہ، یعنی کہ مردین آدم دیما جنین آدم ناچ کو، یا مردین جند وتی جنین خاطر کمکی وتی بانزلو کم بسورینی کو، آ بھی گل بی بی، تو ایشی توکا مشکل نہیں۔ سمجھتے نا؟ مافی مشکل۔ لیکن اشی کہ اشی عادت مردم مکنت، یعنی کہ مردم شما عادت بنائیں، یہ چیز مبی۔ امید ہے کہ انشاءاللہ ساتھی سوال جواب چی مطمئن بی۔